Vous êtes les bienvenus à notre chaîne PDC فرنسي. أهلا وسهلا بيكم في الحلقة 18 من كورس تعلم اللغة الفرنسية على قناتنا PDC فرنسي. واللي فاتوا أي حلقة من الحلقات اللي فاتت هيقدر يلاقيها بسهولة على القناة. ياريت ما تنسوش تدعمونا بلايك وشير وسبسكرايب وتفعلوا زر الجرس عشان يوصلكوا كل جديد. النهاردة هنتكلم عن حاجة اسمها les vêtements et les accessoires. les vêtements et les accessoires. يعني ايه vêtements يعني ايه accessoire؟ طبعا ممكن تبقى accessoire متخمنة شوية على اساس ان هي شبه accessories وهي فعلا accessories، و vêtements هي الclothes الهدوم. يبقى les vêtements et les accessoires. les vêtements et les accessoires، وايه دي اللي هي and او كذا. les vêtements et les accessoires. عندي اول حاجة un pantalon. un pantalon un pantalon مش بنطلون، pantalon. une chemise القميص. يبقى un pantalon une chemise. un short و un t-shirt يبقى un short و un t-shirt شبه الانجليش. une robe ده اللي هو الدرس الفستان. un chemisier اللي هي البلوزة الايه الحريمي. وخلي بالكم من حاجة مهمة جدا، ان عندي هنا ان اللي هي ايه الارتيكل انديفيني الماسكولين، تمام، واللي بتاخد كلمة شميزي اللي الستات بيلبسوها، لكن كلمة شميز اللي هي المفروض الرجالة بيلبسوها هتاخد ان، يعني كأني عكستها بالظبط. تمام، القميص اللي الراجل بيلبسه بياخد ان، لكن البلوزة اللي الستات بتلبسها بتاخد ان. une jupe ده السكيرت الجيبة. و un costume البدلة. يبقى une jupe و un costume un manteau ده اللي هو البلطو. un pull ده اللي هو ايه البلوفر. يبقى un manteau و un pull. un pyjama دي اللي هي البيجامة اللي بنقعد بيها في البيت. un pyjama و un gilet ده اللي هو الجاكيت الواتر بروف اللي هو من غير زي لايف جاكيت كده او من غير ايدين، او كمان الجيليه اللي هو الراجل بيلبسوه تحت البدله. تمام، اي حاجه كات عموما ان جنرال يعني ان جيلي ان بيجاما و ان جيلي. دي شوسيت ده اللي هي السوكس. دي شوسيت و دي شوسور ده اللي هي الشوز. يبقى دي شوسيت و دي شوسور. دي بوت ده اللي هي البوتس. و دي غان ده اللي هي الجلوفز. une ceinture ده اللي هو البلت الحزام. و un sac دي اللي هي الشنطة، بس مش اي شنطة، دي شنطة اللي هي بتاعت الستات او البنات اللي بيلبسوها. في طبعا شنطة السفر دي بيتقال عليها فاليز، وفي شنطة المدرسة دي بتتقال عليها كارتابل. يبقى une ceinture و un sac. une bague ده الرينج الخاتم.
وان براسلي. ان براسلي. ان براسلي ده اللي هو الاسوره او البريسلت انسيال. تمام. يبقى اون باج، اون باج، اون باج، وان براسلي. ان براسلي. ان براسلي. بعد كده نيجي للتجميع بتاعتنا. un pantalon، un pantalon، un pantalon. une chemise، une chemise، une chemise. un short، un short، un short. un t-shirt، un t-shirt، un t-shirt. une robe، une robe، une robe. un chemisier، un chemisier، un chemisier. une jupe، une jupe، une jupe. un costume، un costume، un costume. un manteau، un manteau، un manteau. un pull، un pull، un pull. تعالوا نعيد الحتة دي تاني. un pantalon، un pantalon. une chemise، une chemise. un short، un short. un t-shirt، un t-shirt. une robe، une robe. un chemisier، un chemisier. une jupe، une jupe. un costume، un costume. un manteau، un manteau. un pull، un pull. اللي بعده un pyjama، un pyjama، un pyjama. un gilet، un gilet، un gilet. des chaussettes، des chaussettes، des chaussettes. des chaussures، des chaussures، des chaussures. des bottes، des bottes، des bottes. des gants، des gants، des gants. une ceinture، une ceinture، une ceinture. un sac، un sac، un sac. une bague، une bague، une bague. un bracelet، un bracelet، un bracelet. un pyjama، un pyjama. un gilet، un gilet. des chaussettes، des chaussettes. des chaussures، des chaussures. des bottes، des bottes. des gants، des gants. une ceinture، une ceinture. un sac، un sac. une bague، une bague. un bracelet، un bracelet. طبعا برضو احنا بكل سهولة هنا نعرف نطلع الحاجات الماسكولين والفيمينين. واللي مش عارف يطلعهم ازاي ممكن يرجع تاني للفيديو بتاع الارتيكل اندفيني علشان يعرف يفرق ما بين الحاجات اللي بتاخد ان وبتاخد ان. وكمان ممكن في الكراسة اللي احنا بنذاكرها كدفوار لينا نقسمها كده للحاجات اللي بتاخد ان والحاجات اللي بتاخد ان والحاجات اللي بتاخد ايه دي، ونعرف ايه الماسكولين وايه الفيمينين اللي بيجي بلوريال. وده بيسهل علينا ان احنا نعرف فوكابولار كتير ونلم اكتر عدد من الفوكابولار اللي موجود عموما. يا ريت لو عجبكم الفيديو ما تنسوش تدعمونا بلايك وشير وسبسكرايب وتفعلوا زر الجرس عشان يوصلوكوا كل جديد. طبعا انا ما لميتش هنا كل الفيتمون والاكسسوار اللي موجودين، فمستنيه في الكومنتات بتاعتكم انكم تقولوا لي حاجات تانية انتوا عايزين تعرفوا معناها، وهتلاقوني برد عليكم ان شاء الله. اشوفكم الحلقه اللي جايه على خير. au revoir.